ئامېرىكا گېئولوگىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ بىلدۈرۈشىچە، 23-يانۋار ئۈرۈمچى ۋاقتى 00:09دا ئاقسۇ ۋىلايىتىنىڭ ئۇچتۇرپان ناھىيەسى بىلەن قىزىلسۇ ئوبلاستىنىڭ ئاقچى ناھىيەسى ئارىسىدا 7.1 باللا يەر تەۋرىگەن. تەۋرەش مەركىزىنىڭ چوڭقۇرلۇقى 22 كىلومېتىر بولۇپ، ئەتراپتىكى ئاتۇش، قەشقەر، كورلا، ئۈرۈمچى ۋە ئىلى قاتارلىق جايلاردىمۇ كۈچلۈك تەۋرەش بولغان. شۇنداقلا قىرغىزىستان، تاجىكىستان ۋە قازاقىستان قاتارلىق دۆلەتلەرگىمۇ تەسىر كۆرسەتكەن. قالدۇق يەر تەۋرەشلەر داۋاملىشىۋاتقان بولۇپ، بىر نەچچە قېتىم 5 بالدىن يۇقىرى يەر تەۋرىگەن. ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا تارقالغان رەسىم ۋە سىنلار يەر تەۋرەشنىڭ كۈچلۈك تەۋرەش سېزىمى پەيدا قىلغانلىقىنى كۆرسەتمەكتە. نۆۋەتتە شەرقىي تۈركىستاندا قاتتىق قىش مەزگىلى بولۇپ، قورقۇپ كەتكەن خەلق بىر كېچىنى قاتتىق سوغۇقتا تالادا ئۆتكۈزگەن. خىتاي تەشۋىقات ئورگانلىرى بۇرۇنقىدەكلا ئۆلۈش، يارىلىنىش ئەھۋالى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بەرمىگەن بولۇپ، پەقەت خىتاي ھۆكۈمىتىنىڭ جىددىي قۇتقۇزۇش سەپەرۋەرلىكى قوزغىغانلىقى ئاساسىدا خەۋەر ئىشلىگەن. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، خىتاي زۇلۇمى ئاستىدا تۇرۇۋاتقان خەلقىمىزنىڭ بېشىغا كەلگەن بۇ مۇسىبەتتىن قايغۇرغانلىقى ۋە خەلقىمىزنىڭ ئەڭ ئاز ئۆلۈم-يېتىم ۋە ماددىي زىيان بىلەن بۇ ئاپەتتىن قۇتۇلۇشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ يەنە مۇنداق دېدى: مەلۇم بولغىنىدەك، شەرقىي تۈركىستان يىللاردىن بۇيان دۇنيادىن ئايرىلىپ قالغان بولۇپ، بۇنىڭغا خىتاينىڭ ئاخبارات ئەركىنلىكى قاتتىق كونترول قىلىنغان بىر دىكتاتور دۆلەت ئىكەنلىكىنى قوشقاندا، يەر تەۋرەشنىڭ ھەقىقىي ئەھۋالىدىن دەل ۋاقتىدا خەۋەردار بولۇش مۇمكىنچىلىكى تۆۋەن بولىدۇ. بۇ دېموكراتىك دۆلەتلەرنى ۋە خەلقئارا جەمئىيەتنى بۇ جەھەتتە ھوشيار بولۇشقا ۋە كېرەكلىك تەدبىرلەرنى قوللىنىشقا چاقىرىمىز. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا ئۆتكۈزۈلگەن خىتاينىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى ئۇنىۋېرسال قەرەللىك باھالاش مېخانىزمى يىغىنىدىن ئىلگىرى، خىتاي غەرب دۆلەتلىرىدىن باشقا ئەزا دۆلەتلەرگە بېسىم قىلىشقا باشلىغان. جەنۋەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىشخانىسىدىكى دىپلوماتلارنىڭ سۆزلىرىگە ۋە ئېرىشكەن ھۆججەتلەرگە قارىغاندا، بېيجىڭ يىغىندا خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستاندىكى ھەرىكەتلىرى ئۈچۈن سوئال ۋە تەنقىدلەرگە دۇچ كېلىدىكەن. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان تۆت دىپلوماتنىڭ بىلدۈرۈشىچە، خىتاينىڭ جەنۋەدىكى ئۆمىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى باشلىنىشتىن بۇرۇن بىر قىسىم دۆلەتلەرگە مەكتۇپ يوللاپ، يىغىندا ئۆزىنى قوللاشنى تەلەپ قىلغان. ئاۋسترالىيە ھۆكۈمىتى 3 مىليون 300 مىڭ دوللار مەبلەغ سېلىش بەدىلىگە كىشىلەرگە مەڭگۈلۈك تۇرۇش سالاھىيىتى بىلەن تەمىنلەيدىغان ئالتۇن ۋىزا سىياسىتىنى بىكار قىلىشنى قارار قىلغان بولۇپ، دائىرىلەر بۇ سىياسەتنىڭ كۆزلىگەن مەقسەتكە يېتەلمەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. 2012-يىلدىن باشلاپ بۇ پروگرامما ئارقىلىق ئاۋسترالىيەدە مىڭلىغان مەبلەغ سالغۇچىلار ۋىزىسى تارقىتىلغان بولۇپ، بۇ ۋىزىلارنىڭ 85 پىرسەنتى خىتاي ئىلتىماس قىلغۇچىلىرىغا تەمىنلەنگەن. بۇ ئارقا كۆرۈنۈشتە ئاۋسترالىيە ئىچكى ئىشلار مىنىستىرى كلارى ئونىل 22-يانۋار دۈشەنبە كۈنى بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: ئېنىقكى، بۇ ۋىزا دۆلىتىمىز ۋە ئىقتىسادىمىز ئۇزۇن يىللاردىن بۇيان كۈتكەن نەتىجىنى ئېلىپ كەلمىدى. تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان تۈركىيەنىڭ تۇنجى ئالەم ئۇچقۇچىسى پولكوۋنىك ئالپەر گېزەر ئاۋچى بىلەن سىنلىق كۆرۈشكەن. گېزەر ئاۋچى ئەردوغانغا خەلقئارا ئالەم پونكىتىدىكى خىزمەتلىرى ھەققىدە مەلۇمات بەرگەن. ئەردوغان گېزەر ئاۋچىدىن ئۇنىڭ ئالاھىدە ئەھۋالى ۋە ئېلىپ بېرىۋاتقان تەجرىبىلىرى ھەققىدە سوئاللارنى سورىغان. ئېكس سۇپىسى ئارقىلىق مونوپولغا قارشى تۇرۇش ۋە ئىرقچىلىق ئۆچمەنلىكىنى ئىلگىرى سۈرۈش بىلەن ئەيىبلەنگەن ئامېرىكىلىق مىلياردېر ئېلون ماسك ئوشۋىتس بىركانو ناتسىستلار جازا لاگېرىنى زىيارەت قىلدى. بۇ زىيارەت بىر قىسىم يەھۇدىي دىنىي زاتلىرىنىڭ چوڭ قىرغىنچىلىقىنىڭ سىمۋولىنى ئۆز كۆزى بىلەن كۆرۈش چاقىرىقىدىن كېيىن ئېلىپ بېرىلدى. سەئۇدى ئەرەبىستان تاشقى ئىشلار مىنىستىرى پايسال بىن پارخان پەلەستىن مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، ئىسرائىلىيە بىلەن بولغان مۇناسىۋەتنى نورماللاشتۇرۇشنىڭ مۇمكىن ئەمەسلىكىنى ئېيتتى. مىنىستىر ئىسرائىلىيەنىڭ غەززىدىكى ھۇجۇملىرىنى تەنقىد قىلغانلىقىنى قايتا-قايتا تەكىتلەپ مۇنداق دېدى: بىز ئىسرائىلىيەلىكلەرنىڭ غەززىدىكى پۇقرالارنى يوقىتىشىغا ئۇرۇنۇۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇنى قەتئىي قوبۇل قىلغىلى بولمايدۇ، بۇنى چوقۇم توختىتىش كېرەك.